هن ڌرتيء تي ڪي جاندار ايترا ننڍڙا آهن جو کين ڏسي به نه سگهبو آهي. هن قسم جي جاندارن کي باريڪ خوردبيني جاندار چئبو آهي. خوردبيني جاندار هوا، پاڻيء ۽ مٽيء ۾ موجود رهن ٿا. اهي ٻوٽن، جانورن ۽ انسانن جي جسم تي ۽ انهن جي اندر پڻ هوندا آهن. خوردبيني جانورن جو ٻيو نالو مائڪروبس، جيوڙا يا باريڪ جاندار پڻ آهي. انهن باريڪ جاندارن کي هڪ خاص اوزار خوردبينيء جي مدد سان ئي ڏسي سگهبو آهي. اهي ايتري قدر ته باريڪ هوندا آهن جو لکين باريڪ جاندار سوئيء جي سوراخ ۾ سمائجي سگهن ٿا.